الله تبارڪ و تعالي حضرت آدم عليه الصلوة والسلام جي مٽي کي جمع فرمايو، تڏهن به محرم الحرام جو مهينو. الله تبارڪ و تعالي حضرت آدم جي جسم اطهر جي اندر نظر تڪجان رب ڪريم روح کي وڌو آ، تڏهن به محرم الحرام جو مهينو. الله تبارڪ و تعالي حضرت آدم نبي جي مٿي تي خلافت وارو تاج سجايو آ، تڏهن به محرم الحرام جو مهينو. نظر تڪجان الله تبارڪ و تعالي حضرت آدم کي ملائڪن کان سجدو ڪرايو آ، ها تڏهن به محرم الحرام جو مهينو آ. الله تبارڪ و تعالي حضرت ابراهيم خليل الله جي لاء رب باهه کي گلزار بنايو آ، تڏهن به محرم الحرام جو مهينو آ. حضرت نوح عليه السلام جو ٻيڙو طوفانن مان لڏندي لڏندي نظر تڪجان جودي جبل تي پهتو آ، تڏهن به محرم الحرام جو مهينو. حضرت موسيٰ ڪليم الله کي اعزاز نبوت مليو آ، تڏهن به محرم الحرام جو مهينو. الله تبارڪ و تعالي فرعون کي برباد فرمايو، تڏهن به محرم الحرام جو مهينو. الله تبارڪ و تعالي الله تبارڪ و تعالي نمرود کي برباد فرمايو، تڏهن به محرم الحرام جو مهينو. تڏهن به محرم الحرام جو مهينو. معنيٰ عزت وارن کي عزت ملي آ، تڏهن به محرم الحرام جو مهينو. ذليلن کي ذلت ملي آ، تڏهن به محرم الحرام جو مهينو. امام الانبياء محمد مصطفيٰ احمد مصطفيٰ صلي الله عليه وسلم مان بعدن ۾ چوندو آهيان، الله تبارڪ و تعالي توهان اسان کي محمد اهو عطا فرمايو آهي جيڪو عزت ۾ اعليٰ، عظمت ۾ اعليٰ، صفت ۾ اعليٰ، عفت ۾ اعليٰ، جلوت ۾ اعليٰ، خلوت ۾ اعليٰ، جلال ۾ اعليٰ، جمال ۾ اعليٰ، ڪمال ۾ اعليٰ، پيار ۾ اعليٰ، رفتار ۾ اعليٰ، انوار ۾ اعليٰ، ڪردار ۾ اعليٰ، پيار ۾ اعليٰ، شان ۾ اعليٰ، مان ۾ اعليٰ، عنوان ۾ اعليٰ، محمد مصطفيٰ قرآن ۾ به چو اعليٰ ئي اعليٰ. چئو نه سبحان الله. النبي.